هتي اوهان کي ٻڌايون ته ڪراچي ۾ سيڪيورٽي خدشن سبب ايئرپورٽ جي سيڪيورٽي وڌائي وئي آهي. ماڊل ڪالوني کان جناح ٽرمينل ويندڙ روڊ کي ٽريفڪ لاء بند ڪيو ويو آهي. اسٽار گيٽ کان جناح ٽرمينل ويندڙ روڊ ۽ پهلوان ڳوٺ کان ايئرپورٽ ويندڙ روڊ تي ناڪو لڳايو ويو آهي. ٽريفڪ کي ماڊل ڪالوني کان شاهراهه فيصل ڏانهن موڙيو پيو وڃي. جناح ٽرمينل ويندڙ روڊ بند ٿيڻ سان ماڊل ڪالوني روڊ تي ٽريفڪ جي رواني متاثر ٿي آهي. شهري پريشاني جو شڪار آهن. اهم خبر آهي ڪراچي ۾ سيڪيورٽي خدشن سبب ايئرپورٽس جي سيڪيورٽي وڌائي وئي آهي. ماڊل ڪالوني کان جناح ٽرمينل ويندڙ روڊ کي ٽريفڪ لاء بند ڪيو ويو آهي. پوليس موجب اسٽار گيٽ کان جناح ٽرمينل ويندڙ روڊ ۽ پهلوان ڳوٺ کان ايئرپورٽ ويندڙ روڊ تي ناڪو لڳايو ويو آهي. ٽريفڪ کي ماڊل ڪالوني کان شاهراهه فيصل ڏانهن موڙيو پيو وڃي. جناح ٽرمينل ويندڙ روڊ بند ٿيڻ سان ماڊل ڪالوني روڊ تي ٽريفڪ جي رواني متاثر ٿي آهي، شهري پريشاني جو شڪار آهن.